گور ہس کر زگار دے رب زمان چ صاحب د کل اختیار دے رب زمان ہم گی بزر گواراں چے سوکھوائے اے ہم گی بزر گواراں چ سوکھے وائی تر ہم بزر گوار دے رب زمان نئی شاجت پچا بند موقوف دے نہ دہچا منت بار دے رب زمان جی لحس لنے سینے دہستے صورت پیدا کرو ہس رنگ پروردگار دے رب زمان لنی سین دہستے صورت پیدا کرو ہس رنگ پروردگار دے رب زمان ہم سانے دے دا جملہ مصنوعات ہم سامے دا ہر گفتار دے رب زمان ہم سانے دا جملہ مصنوعات ہم سانے سامے دے دا ہر گفتار دے رب زمان جی چیئے ہی چری نہ مثل نہ مثال اشتا او دا حقو عطرو عطار دے رب زمان چیئے ہی چری نہ مثل نہ مثال اشتا لہگو عطر عطار دے رب زمان ہر تعمیر چی دا دنیا او دا اقبا دے دا ہما وڑو معمار دے رب زمان ہر تعمیر چی دا دنیا او دا اقبا دے دا ہما وڑو معمار دے رب زمان جی خوانندہ دن دنوں صحیفوں دے دانندہ دہر اسرار دے رب زمان خوانندہ دن دنوں صحیفوں دے خوانندہ دنا نویسو صحفو دے سبحان اللہ دانندہ دہر اسرار دے رب زمان کہ ظاہر دی کہ باطل دی کہ مابین دی لہما خبردار دے رب زمان ظاہر دی کا باطن دی کا مابین دی لہما وڑو خبردار دے رب زمان جی کا پیدا ایک پوشی ددی کا اوسط دی پہما وقفدار دے رب زمان شرک نہ لری پخ پلے بادشاہ کے بے شرکا شہریار دے رب زمان جی شرک نہ لری پخ پلا بادشاہ کے بے شرکا شہریار دے رب زمان اس نچ واحد ہے لد عجزا پا واحد وجود بسیار دے رب زمان
Subhanallah. Hajat neleri dahi çao yare ta laha gur saraç yar de rab zaman hajat neleri dahi çao yare ta laha gur saraç yar de rab zaman sahajat چوبل خواتا غارما پخپل کور کی ہم کنار دے رب زمان سہاجتی چوبل خواتا غار پخپل کور کی ہم کنار دے رب زمان اس تغییر و تبدیل نلری عبد الرحمن رحمت اللہ تعالی علیہ نور اللہ مرقدہ استغیر و تبدیل نلری رحمان تلتر تلبر قرار دے رب زمان کسورت دا محمد نبی پیدا طولوے صلی اللہ علیہ وآلہ وسلم پیدا کری بخود نفدا دنیا کل جہان دا محمد پروی پیدا شو محمد دا تمام جہان ابا نبوت پا محمد باند تمام شو نشت پسلا محمد انبیاء نور حلال دا محمد بو پا جہان کے چبوی نو دا آدم او دا حوال سبحان اللہ سبحان اللہ بابا جی مبارک فرمائی قلندر عبد الرحمن رحمت اللہ نور حلاد محمد پا جہان کے چبوئی نو دا آدم دا حوا پا سورج کے آخرین دے پیدا شوے پا مانا کے اولین دے دہر چائے خودے مگر بیشک اچھ بند دے خنور یہ کلوالا ہے صفاتی پر اختیار کہ نبی دے کہ ولی دے کہ عاصی دے محمد دے دا ہماوار پیشوار چیئے دن دا محمد دے قبول کرے جنت دے کہ فاسق ذکر پارسان اے محمد دا گمراہانو رہنما دے محمد دا رندو دلس امسا کرنا دا پیروی دا محمد دا پجہان کی گنی نشتا پا جہان بلرنا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم محمد دا گمراہان و رہنما دے محمد دا رندو دلس امسا کرنا دا پیروی دا محمد دا پا جہان کے گنی نشتا پا جہان بلرنا اے محمد دا بیچارا اچار گردے محمد دا ہر درمن لرا دوار محمد دا بیچارا اچار گردے آدم خان جناب کشر بابا جی سے رضوان خان اللہ خان عظم خان عثمان خی سن شاہ جی سے بفر سے بلنو
مشر بابا جان مبارک مرشد پاک د سلطان بہو رحمت اللہ علیہ عاشقان و پتنگان د غوث پاک مبارک د اہل بیت صحابہ کرام د خپل غیور غم خور شاندار پالوان غیرتی پیغمبر علیہ الصلوۃ والسلام غلامان عاشقان سنیان حنفیان پیمان وای بابا دروغ نہ دی ویلی کرنا د پیروی د محمد د پجہان کی گن نشتا پجہان بلرنا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم محمد د بیچارہ چار گر دے محمد ہر درمن لرا دوا محمد د بیچارہ چار گر دے محمد دے ہر درمن لرا دوا زہ عبد الرحمن دا محمد دا در خاک رو بیما کمو نکی خودے لدی در جدا اے ذرحمان و ذرحمان دا محمد دا در خاک رو بیما کمو نکی خودے لدی در جدا افضل